الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. والذين هم للزكاة فاعلون. مؤمنانی ہیل و عادت و آیانی صفتانی بابت ما و شما دیوان کنگا اتیں و چندے وشیں مبارکیں ہیل و آیت یا ہیل و عادت شمئے خدمتا بیان کنگ بوتتاں۔ و ہنونی اے مبارکیں عادتے کہ آیت تلاوت کنگ بوت، آئی تہا اللہ رب العزت فرمانی کہ مومنیں مردمانی دگہ یک نشانی ایشیں کہ والذین هم للزکاة فاعلون، کہ آ وتی زکات معاملہ تہا اوشتوک۔ زکات در اصل چہ تزکیہ آئیں، اور یا زکات، تزکیہ یا اے پیمیں لفظانی ہرچی کہ اے حروف بباں، اے معنی چہ آیاں درکیت کہ یک چیزی ءَ پہک و صاف و پلگار کنگ۔ مومن ءِ جان صاف و صفائی لوٹیت، مومن ءِ دل و دماغ صاف و صفائی لوٹیت، پہک و پلگار کنگ لوٹیت۔ مومن ءِ جان ءِ ہوری ءَ مومن ءِ مال ہم صاف و سلہ و پلگار کنگ لوٹیت۔ اللہ ءَ وتی داتگیں نعمتانا، وتی داتگیں فضل و کرمانا چہ انسانا پہ بہا زرتگاں، چہ انسانا پہ بدل زرتگاں۔ جاگہے من ذا الذی یقرض اللہ ارشاد فرمائنی۔ جاگہے فرمانے کہ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم۔ جاگہے اے فرمان کن، وفی اموالهم حق، وفی اموالهم حق معلوم، کہ آیانی مال ءِ تہا دگرے حق مانے۔ زکات انسان ءِ جان ءِ، انسان ءِ مال ءِ، انسان ءِ وقت ءِ، انسان ءِ فکر ءِ، انسان ءِ علم ءِ، عقل ءِ، تمام چیزانی تہا کیت۔ بلے اصل حقیقت زکات مال ءِ حساب ءِ کہ اللہ رب العزت ءَ وتی بندہ ءَ را مالے و ہستی ءِ کہ داتہ، چہ اے مال ءِ و چہ اے ہستی ءِ تہا یک بہرے اللہ رب العزت ءَ گیشینتہ پہ وتی ہما بندیاں کہ اللہ ءِ یک حکمتی ءِ مطابق ءَ آیانی گشاد تہ اے اندازہ ءَ نہ انت، آیانی توان و بود تہ اے اندازہ ءَ نہ انت، آیانی جہد و محنت گیشتر، بلے آیانی کٹ و نفع کمتر انت۔ کسے ءَ را کہ اللہ رب العزت ءَ گیشتر داتہ، گڑا اے چہ ہمے وتی مال ءَ وتی چاگرد ءِ نزور و کم گشادیں مردمانی دستگیری ءَ بکنت۔ زکات انسان ءِ کلیں مال ءِ تہا کیت، نقدیں مالے، دلوت و حیواناتاں، زمین و فصل و کشاراں، آئی کجام تجارت ایں، تجارت ءِ تہا ہرچی کہ تجارتی مال بہ بی، اے تمام ایشانا یک حقے و حسابے و حصہ ای ہست کہ انسان دگہ راہے نہ گندی بغیر ایشی کہ ایشی در بکنت و پہ واہند ءَ ببرت و سر۔ مال تئی مسلمانیں براتیگ انت، تئی کرا امانت انت۔ پمشا و پدا چہ تئی مسلمانیں براتا ہما برات کہ آئی دست کوتاہ انت، آئی بار گران و توانی کم انت، اے ہمائی بہر انت۔ پمشا غیر مسلم و مالدار و دولتمندیں مردماں زکات دیگ جائز نہ انت۔ کہ اے تئی مسلمانیں گریبیں برات ءِ حق انت و اے یک عبادتے و بندگی انت کہ انسان وتی رب العالمین ءِ، وتی پروردگار ءِ بندگی ءَ کنت۔ اے یک قسم عبادتے، مالی عبادتے شرع گوشت۔ انسان ءَ وتی مال ءِ زکات کہ ادا کرت، اللہ ءِ دربار ءَ بخیلی نوشتہ کنگ نہ بیت، اللہ ءِ دربار ءَ سخی نویسگ۔ البتہ زکات و یک حقے و فرضے، امانتے کہ مالداریں مسلمان و دولتمندیں مسلمانے گورا ایریں، آئی گریبیں براتانی۔ بلے در حقیقت پہ خرچ کنگا ایوکا زکات بس نہ انت، دگہ ہم چہ وتی نقد و اصل مالا ہم باید کہ مردم خرچ بکن، پہ ہلینی چہ وتی مال ءِ جندا، چہ ہما صاف و پلگاریں ہڈ ءِ جندا خرچ بکن پہ وتی پت و ماتاں و پہ وتی چک و اولاداں۔ چینکہ خرچ بکن، اندازہ ہمیں کہ آیانی ضرورت پورا بہ بیت، نہ دست و یک پارگی مچ کنگ و بند کنگ بہ بیت، نہ اے پیم کنگ بہ بیت کہ ہرچی رہت رہت، ہرچی شت شت، جستے پدی مہ بیت۔ اے پیم ہم جائز نہ انت۔ مات و پت پیش گیجگ بنت، چک و اولادانی ہم ہمایانی ریزگ ءَ خیالداری کنگ بیت۔ مسلمانانی چاگردی جیڑہانی گیشینگ ءِ خاطر ءَ مال دیگی، بغیر چہ زکات ءَ ہم دیگی۔ راہی ءِ ضرورت پیش ات چاگردی ءِ تہا۔ درہیں مردم ہور بوتاں، چیزے ءَ زرے، چیزے ءَ جانے، چیزے ءَ پس و حیواناتے یکجا کرت و اے راہ ءَ جت۔ اسپتالے، شفاخانے، مسیتے، مدرسے، ورگی آپے، چاہے، چمگے، چیزے، ادا ہم خرچ کنگ لازمی۔ زکات و صدقات و علاوہ چشیں جاہاں ہم دست پچ کنگ و چیزے پیش کنگ لوٹیت کہ یک انچیں اجتماعی خیرے، یک ہوریں خیرے کہ آئی نفع ہنچو کہ چاگرد ءَ تیوگیں نہ رسی، چہ ہر یک طرفے پد پہ تو ثواب ہم ہمیں قدر کیت۔ ملک ءِ مصلحت ءِ خاطر، ملک ءِ دفاع، ملک ءِ اقتصاد ءِ دیما برگ، اودا ہم اگر طلب و تقاضا کایا، ہم مردم وتی دست ءَ کوتاہ مکن۔ در اصل اللہ رب العزت ءَ اے مال داتہ پہ خرچ کنگ ءِ خاطر، پہ اے خاطر نہ کہ ایری کن، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم۔ ہما کس کہ اللہ ءِ داتگیں مالا چننت و نز کارنت و ڈبنت، چننت و چیر انت، اودا کہ اللہ ءِ طلب اے مال ءِ خرچ کنگ ءِ بابت ءَ اودا خرچی ہم نہ کننت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان بوگا کہ ایشان دردناکیں عذابی ءِ بشارت بدے۔ اے مال کہ شما چو چتا و نزارتا و چیر داتا، اے لفظ مال حقیقتا بدل بنت، ایشی لفظ ہم و ایشی معنی ہم۔ اے چہ مالا مارے جوڑ بی و نفع بدل تر نقصان۔ مومنان یک نشانی ہمشی کہ والذین هم للزکاة فاعلون، آیانا وتی مال صاف و سلہ کنگے غم و فکر ہر وقت برے و آئی ترتیب ہمشی کہ چیزی کہ آئی زکات بہر و حصہ ہیں، آرا ندارت وتی گورا۔ اصلا قرآن کریم یک قانون نامہ، یک کتابے کہ اللہ قانونانی و اللہ حکم و دستورانی یک مجموعہ کہ اللہ رب العزت نازل فرمائینتا پہ انسانانی اے دنیائے زندگی دیمروی و حفاظت خاطر و پہ ایشانی آخرت آبادی خاطر۔ چیا کہ اے دنیائے زندگی یک راہے، یک راہ روگے۔ اگر ادا امن و سکون مبیت، ادا عافیت مبیت، ادا انسان ءَ را پہ دلجمی اللہ ءِ بندگی ءِ موقع مرسی، اے وتی راہ ءَ مشکلات ءَ گیر کن۔ اے گوں خالی ئیں دستے ءَ وقتی کہ سکرات الموت ءِ مرحلہ ءَ گیر کن۔ وقتی کہ موت ءَ رند قبر ءَ رو، وقتی کہ منکر نکیر کاینت، وقتی کہ میدان محشر ءَ اللہ رب العزت ءِ حکم ءَ اے دوبارہ زندگ کنگ، ہر قدم ءَ مشکلات آئی واسطہ موجود انت۔ چیا کہ اللہ ءَ ہما مقصد و ہدفے کہ داتا، آ مقصد ءَ را گون نہ انت۔ بنیاد ءَ انسان ہمے خاطر پیدا بوت۔ ادا اے چاگردے کہ انسانی جوڑ بی، اللہ رب العزت آرا پہ نماز و جماعت شکل ءَ یک جا نزد کن۔ و اقیموا الصلاۃ۔ نماز شکل ءَ آیانا اللہ پاک یک جا نزد کن۔ یک دگرا سرپد بنت، یک دگرا زاننت، یک دگرے جندا، آیانی لوگ ءِ حالت ءَ، آیانی صحت ءِ حالت ءَ، آیانی علم و کمال و بود و صلاحیتانی بابت ءَ تمام چیز زاننت۔ بلے ایوکا زانگ بس نہ انت۔ اے ہم مسلمان ءِ حق انت و دومی مسلمان ءِ فرض انت کہ آرا وتی مسلمان ءِ ہمراہ و ہمساہگ و سیاد و نزیکیں مردم ءِ ایوکا حال سہی مہ بی کہ شپ ءَ لنگڑ ءَ وپسی۔ ایوکا پرے خبر ءَ سہی مہ بی کہ چکی پمشا کہ روچے 5 و 10 روپی دست ءَ دات نہ کن، پمشا چکی وانگ ءَ نہ رو۔ ایوکا اے زانگ بس نہ انت۔ پرائی ہمے پیمیں انتظامی کنگ کہ آئی اے کار ہم بہ بی۔ نزوریں مردم ءِ دستگیری۔ پمشا شریعت ءَ اقیموا الصلاۃ ءِ ہوری و ہمراہی ءَ آتوا الزکاۃ ہور جتا کہ ہمے چاگرد کہ نزیک ءَ زکات پدا آئی مشکلاتانی گیشینگ ءِ خاطرا یک ہوریں بنمالے۔ آپی نی چہ ہمے زکات ءِ مالا میتگ ءِ واسطہ آپ، میتگ ءِ واسطہ شفاخانہ، میتگ ءِ راہ پچ کنگ، میتگ ءِ مدرسہ قائم کنگ، بیمارانی علاج ءِ بندوبست و چن و لانچ کنگ، الاک و سواری ءِ بند و بوج و انتظام و اہتمام کنگ۔ اے درا ہمے جاہاں خرچ۔ آپ و تام و اے چیزانی ہوریا اے کارانی۔ والذین هم للزکاة فاعلون۔ مومنانی اے نشانی انت کہ آ ہمے اللہ ءِ داتگیں مال ءِ اے بہر و حصہ ءَ اگر نقدیں زر ءِ تہا انت، اگر زمین ءِ بنمال و آئی فصل و آئی زراعت ءِ تہا انت، اگر آئی مال و رندہ و دلوتانی تہا انت، آئی رمگانی، آئی ہشترانی، آئی گوکانی، آ زکات ادا کن۔ و ہمے چیز گندگ بیت مرچی ہم کہ مسلمانیں چاگرد ءِ تہا چونکہ گیشتر مردم ہمے چیزاں اگر رعایت بکناں، نہ دزی ءِ نوبت کے، نہ دگہ ہزار قسمیں بے برکتی ءِ نوبت کے۔ بلے شرط ہمیش انت کہ مردمان اے معاملہ ءِ تہا احساس و شعور بہ بیت۔ اللہ ءِ داتگیں مالا اللہ ءِ بندیانی فلاح ءَ کہ کار گرنت، ہمے عمل، آیانی ہمے جرأت، ہمے قدم و گام چست کنگ، اے پدا اللہ ءِ رحمتاں وتی گورا کاری۔ و اللہ رب العزت اے پیمیں مردمانا بشارت ہم دنت۔ مثل ما ينفقون، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل۔ مثال و مانند ہما کسانی کہ وتی مالا اللہ ءِ رضا ءِ راہاں خرچ کننت، یعنی کجا کہ اللہ اود خرچ کنگ ءَ پرماتا۔ و اللہ ءِ سبیل، اللہ ءِ راہ کجا ایں؟ ہما جاہ کہ اللہ ءِ بندیانی خیر ءِ درے پچ بی، آیانی یک اڑی و مشکلی دور کے، ہمے چیز اللہ ءِ راہ ایں۔ اللہ ءِ مخلوق ایں تمام۔ اے گژنگ ہم خدائی، اے چہ سیریا ترکتگیں ہم خدائی۔ پمیشا یک طرفی صبر، دومی طرف شکر۔ صبر ہمشیں کہ جائز محنت ہم بکن، وتا بداری پہ دزی و پہ مال پلگ و پہ دو نمبری و پہ فراڈ و دھوکہ و آ گورا مر۔ اے صبر بکن، محنت بکن، یعنی کہ بس منی دی وداری و منتظر ببی کہ چہ غیبا کدیں پرزونگی پہ من ایر گیجگ۔ و دومی گورا شکر حکم ہے کہ شکر مال واہند اللہ شکر ادا بکنت، پہ ہمیں مال اللہ رضا جاہاں خرچ کنگ۔ جاہی پچی، جاہی نانی، جاہی یکے ءَ روزگارے دئیگ، جاہی اے دوران، اے زمانگاں کہ کار آسان تراں، پہ ہزار پیمیں طریقہ ہم پہ مردم ہم نانے در پچ کنگ بی۔ یک علاقہ ءِ زمینداری رواج بی۔ یک علاقہ ءِ کارخانہ بجن۔ ہمے مردم کایاں، ہما کارا کنن، وتی پوریاگری، مزدوری، وتی چیزے کہ اللہ آیانی نصیب کرتہ، وتی محنت صلہ و بدل ءَ گرن، و چونڈے نان گوں وت وتی چک و اولاداں نندن تو۔ اے صورتحال تہا اللہ پاک برکت نازل فرمائینی، امن و عافیت چاگرد برقرار بی۔ اگر مال زکات دیگ نہ بی، برکت چہ زندگیاں درکے، و ہمے مال ہم پہ وتی مالکا مالی نبی۔ جاہے دزی، جاہے کیسی، جاہے مرضی، جاہے فلانی، ہزار مصیبت ارا دیما کائے۔ تو اللہ رب العزت مومن ءِ اے چندے صفات کہ بیان فرمائینتگا، اے صفات اے واسطہ آیاں کہ مومنانا اے زانگ لوٹی کہ در اصل ہمے دنیا ءِ زندگی ءِ جند وت بنمال انت، اولی بنمال تئی ہمیش انت پہ آخرت ءِ خاطر۔ وتی اے بنمال ءَ پہ شہم و پہ سلک و سامان بدار، اشرا تاوان بوگ ءَ مہل۔ اللہ ءِ داتگیں مالے، چہ مال ءِ تہا زکات، اللہ پاک ءِ داتگیں بود و کمالاتانی اللہ ءِ بندیانی استعمال کنگ، و اے پر اے ہم تمام کاینت ہمے وتی مال ءِ پاک و صاف و سلہ کنگ و آیانا اے پیم کنگ کہ گیشتر اللہ ءِ رحمتانی کشوک ببنت۔ مرچی مشمئے دیوان ہمینکہ بس انت۔ اللہ رب العزت عمل ءِ توفیق نصیب بفرمائینات و کمی و کوتاہی منی و شمئے و کل مشمئے راج و قوم و عزیزانی اللہ تعالی درگزر کنات و مئے آخرت ءَ اللہ تعالی آباد کنات۔ وصلی اللہ علی نبی۔